xabsiga laga soo daayo si uu gangsterada wax ugu qabto. الو مختلف فكر المغلي بعد وراء ذيك نجي جوجي موسيقى. الو ها يلا هذا بروح مكان مغلي وراء نجي دمي الو ها يلا هذا المظني محايد هذه قبلي حبسي لك سوسي دير بقى اوكي وي دورمي قبلي ما نسد بني مسمع حقا كعنينا انا ارنتي سوف ميرا نجا ام سوجي ذو ذيك وحريت ما تسكشي قيسا يا ويلك ها مظني نيك قبلي اهي حبسي لك سوسي ربا waxba ka wadaa markuu wax xabsiga soo bax waxa igu balan ah inaan dilo ya waya filin kan waxa la yeeshay studio farm touch mogadishu وعنقولي لا بلاك دوتا صباح يا مكت إن كرب كان شغل بلوي هنا بلوي إنه نود عذابي نتذكر ولا هي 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 وانك سوقة وي سعبك kimida waa la diray hadda afartan ayaa soo hartay runtii dadkan magaalada aad iyo aad ay ugu daran yihiin amni ahaan ee aan shac ahaanba dhibaatooyin badan ay geysteen waa jirtaa kabli adna sidoo kale waxaan ka codsanaa wadadaadii hore inaad dib ugu laaban arintan asoo afmeertid waa arin aad iyo aad muhiim u ah kabli hadalkayga ila faanta isku day aan dan taada ka hadla kaliya waa la sheegay kabli runtii adiga hadalkaaga ma fahmin اي ولالك يا هو اي يا صاحب اي ورن عمتك انكو خيس ولال اد انكو خيس خير واحد يبا بنانك اسو بخدي ولال سيده ايتاي او كوفي انا ولالك اد انكو خيس اد انكو خيس واي عف ما تبت او في عناني رجد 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 هاو اصحابته اصحابتك اوه اي فيجي قال قال اي ورن عف ما تبت ما حدا اتما ود السن سيده عبد الفتاح وكله لك اسا اسك جري اسك جري يا دينك او اصحابي او سجدوا يخدني او كان ها walaal waqoon dalayradi waqoon asxaabti ahay ninkan iyo ah ninkan macalin iskoolka ninkan weelood waxa dhacay ah mudan oo ku salaam wa ka qaada wa ka qaada in hay seena istalkii goor maxsoomi hakoor super hit hido hit ataa ba isma keni ba walaal kabiir he baburka adaa kuugu talgalay baburka ka jecleed waay ha wa ba dooxiga akii dooxaga ahay waay sora im xasugaysa wa ba shaleena wa boodboodina wa ba shale ah he kadib leeyo ها
ولالك دكانك موجود كي جي كي واينو جي كي دكانك ولا يبيع ها انت موجود خلينا دوي اوتيل باتيرو موجود باتيرو باتيرو حتى خلك لا وريكت عرويني وحياه صار لا غديسي اوتيل وينه لا غديسي عادي اهين ولال فيري ارنتك لو جبت اربع الى كوشي وحيتاي حق في عيالك دروغد اي كل ايبسنايان الا اي حتى عيد واحد كقبطه ولا لا هي مرك انا وخا لا يابنا ارنتان سي واخ او قبنوا إب ملاها والله إسكت ما تونتا مدة هذا كله والله الإسكولات حتى درجات والوك الإيبيا عيالك مستقبل كود والوك عياري قفوا حكي خبت الله هدو ولا لا إيه هاي رنجي جاس كذونا رنجي جاس كذونا وحواي قلادي أو برعدة برعدة إهد كل دي يجرا ويجان قيس رد أفرتيس تحدا قرتي قرتي قلادي تقف كي دين كليين قريس رنج أي مرة نه دين تدو بحوي هني قريس إيه أي لوري جاي ها قريس ويبك وتجاين عمل مجرتو ها ها هادو waxay joogan suuq weyn ee magaalada dukaan aad weyn ayay ka furteen meesha ayaynu ku kulmaan hadii u baahantay ku ki kara eegan boo baahana eegi okay okay walaalka shiba dukaankiisa waa ka sa ganacsi tir badan ayuu isku wada door cata way imina door gangi stream meel la yeeray ha wariyay adiga hi hi walaalka shimbiraana diiladeeyo dad jira oo shimbiraha dadka way qashaanay iyo nool dubnaa iyo nool waxaanan adey doonaa shimbir maalinteeda dhimanay laakiin se in sidan lagu cadaabo waa laga fiican yahay geerida ka hor nafas xalarba wareeniyo hadalkayga dhageyso aniga shimbireyga hal beec ayaa u gool beecas qofkan ka bixinayninne albaabka ka baxo albaabka ninka diyaar u ah shimbiraha waa diyaar aad ma tid maanta nin madax ayaa soo boqday kuleel qabow maxaa cabeysa ii sheeg ii sheeg dalabkaaga ii sheeg may may anaga kuleel qabow inta marmay adiga oo kale ayaa ku soo boqanay hadii aad miso dhaweeyneysidne diyaar ayaan kuuna anaga waxba ka diideen hay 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 habsigaad ka soo baxay si toos ah aniga ii soo aad soo sidaas ma hadalkayga ما بعيا كل تاينا نور كوكسي تاينا يو. ليش يا تقني وذلنا واحد إسكالي جاي ساكن قسترد إندي هو وينه كله. دان كان برتا كوسما سنة شاربها نسيدا أضوضوا لما قبها كبالي أو وحنا طبعا كذا ساسو عجيمة لكن سكوالي ما كوالي قدبتا وانيقا هورتا دان تاقنا أوريجينال كواي انيقنا حبسي قوحانو قصوا باحي نينك اللغو مقا عاو بجي ايان هل كانو تاقنا إساق ايان نوليشيس بادي قوب كواي سيكا سيحاتا وانان قعانتو قصوا لغا وانو كوني قدونا هيها ألو والله يشيغي Me ni ay vandai
முடியாதே ஒரு பனித்துளி அது எரிமலை அணைத்திடுமா வேட்டுக்குழியின் குப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே வேட்டுக்குழியின் குப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது இன முகவரி அது இனி விழித்திருந்திடுமே வாழும் நமக்கு கதைகள் இருக்கு நாளை நமக்கே விடியும் விழுத்து போராடு வானம் உலதே பாதி வழியில் பறவை பறக்கும் mudane ninka shiifa ayuu gacanta ku rigay hadii aniga si aan ku sifirsano aniga dhibaatada uu geysanaa ninka ma inaan ka hortagno mudane san xalmaha ina soo qabana waa nag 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 waqabtay waa yahya waa yahya waan ku qarmo ku xuwan ayuu gacanta ku rigay xamud aanu baxsan karaa soo ma saar baasha saar u qabtay bugiisa samarta waan haya stupid aan salaxdaysa horta afashkayga ma dhag awriya waa macaan kaluunkan ka war kaluunkan kala qofka cunu martaa marta dhakada qaboobayso wada maskaxbu noqonaya wada shaah qadmuunkan xunna weyni dilayna laakin xilliga la dilay imika maaha horta maalmaha yara taxta xaasho waxa yara taxta xaasho maragta ayaynu ka dhamaynaynaa saasan milix ugu daraya gabgiisaba markaasaynu liqaynaa gabgiisaba ma garasaa sida kaluunkan oo kale nuucnayna marka ayaan loo baqan shaah waxaan ku dilayaa nooc ugu cusbaa gacanta lixaad baan ka dilaya ninka ha garan waaye gacan laga dilay ma garanaysaan ama ta sagaalaad ba abbabbabba hay walaalka si fiican u cun si fiican u cun cunto aad u macaan badan lagu keenay maatay ugu dambeysay ee cun haa raashinku wuu macaan badan laakiin samidka xaaskayga ay karin jirtay ayaa aad u macaan badnaan jiray faraad qaniinaysa ma ta cun lahayd aad u macaan badan walaal qofta aad raashinka ay karin jirtay aad ma u macaan badnaa ii sheeg bal mid kale ogow way adiga qofta raashinka ay sameeyso aka sii daran waa arkaa quruxdeeda iyo raashin karinteeda waa isla mid aad ma u macaan badan yahay raashinka laakiin ninkaaga eber waa waa runtaa walaalke kayaa maxaa runa maxaa runa biir raashinka soo wada carabtiisa carabtiisa arkay malaaya carabtiisa dhan afkaaga urkiisaaba iga daboolay iga xiriyaa waxaan cunaynaa raashinka walaal waxaan ku idii raashin noocaan oo kale aan ka goreen kuugu dambeysaday oo ii cun oo ii cun adiga maxaa kugu dhacay saa meel maha loo canaantaa ilmaha saana u canaanin iskada inuu wax cunaan doonaya adiga seexo waa inaad seexataa Thank you.
adiga intaan oo dhan intee ku maqneedna dadka dhan gudaha ayay kuugu sugayaan had soo soco soo gabadha soo dhaaf maanta dhan ayaa shir lahay xalna waan weyne marka adiga gudaha ruu soo dhaaf bal lugaha ayaa i bararay waan ka soco waaye marka ord biyo kula ii keen dhaqso yaaqee bisigareedu maashi kaala cunto cun maanta dhan ayaan ku sugeyna annaga hay maxaa xag u taagan tahay maanta dhan aan ku sugeyna kaalaan cunteene kaalo ku baryaye xaggaas ostan kaalay socoriso kaalay walaal soo soco in soo fariiso walaal fikirka badan iska daa adiga annaga ayaa kula joogno garabkaaga mar walba taagan walaal keligay meeshan ay firaaqay xoogaa yar waxaan rabaa keligay inaan fikiro hay waa kaa sii tagaada anigana walaalka markii lagu xiray kadib dumaashi meeshan ayaa lagu duugay annaga xataa ma duugan ee booliska ayaa duugay ah igaraal noqdo ay baanu ajay ahaa maanta ani maa ii timaada ii sheeg bal waan ogaa inaan soo dheeraada laakiin adiga markaa ku imaanaseetaa walaal soo iima ficnidnabanu anigamitaqaan gabadhi yareed ayaan ahayno soo xasuuso banu waad weynaatay haye ii waran ma guursatay aniga waan guursaday laakiin nin xun ayaan guursaday oo daroogo iyo oo ka ganacsanaayo marka asaga wuxuu i dhahay aniga waxaan aadayaa hindiyo ilaa hadeertaanna ma uusa ii soo laaban anigana ma aanan raadininbo waan iska daayay sidaas aboo xaaladeeda maraysaa shaqo kale ma uusa haynin asagana wuxuu idhahay hindiyo ayaan aadayaa anigana maba sii dabagelinbo oo waan ka dabaaray maxaa i daba dhigay halkan wiil ayaan u dhalay kaala wariyaaaliriso soo ma jeedid walaal wuu weynaaday laakiin maxay kugu taalaaya waxbarasho ma uu rabo wuxuu ra afraad sac dagaal iyo buuq inuu wado aniga marka waxaan agtaada u imaaday inaad adiga sidaadoo kale iiga dhigto nin sharaf leh oo wanaag badan inuu sidaa kale ii noqdaanbanu anis ajay waa ku dheeraata adig waxbaa ka cabsan walaalkaa garab siina wiilkaaga haddana xaabad iskaa doorato walaal shiibaha ku imaada banaankuna ku taagan yahay horo soo dagaadagana soo dhaqso walaal jooji gaariga ii jooji istaajiyey u yar wiilkaas ay araa soo ja soo soca lagu dhahay hay madan hay soo fuul waajibkaa gudo waa meel aad u qurux badan mudan waatana faatimagabadha hoosha kale wada mudan hore usoo dhawaaa walaalka moolkan waxa hadda dhawaa la furay waa mool aad u qurux badan weliba midda kale waxyaaba waxaa lagu iibiyaa burcadda isticmaali jireen oo kale soo dhawa anoo ku tusaahaa dhaqanka soo istaag meeshaan soo istaag bistooladan oo kale waa midda iiga isticmaali jireen waxyaabaane waa waxyaaba ay gacanta ku xiran jireen si farantig oo kale waxyaabaha gacanta lagu xiranayay kooshi oo kale marka waxyaabana meesha waxaa loogu dhigay haa sharaxaad sharaxaad si burcaddii hore loogu xuso carwadana sidaasaa lagu iibgeeyaa marka haddana hor sii gad gudaha un kusii gudbi soo kale waan arkaa hore soo kale qaybta kore waxaan ku geynaa haddana gabdhaha ay jimicsiga ku ciyaaraan haye nasta nasta marti ayaa noo timid waadin salaame waadin salaame hoosfiicanayaaord kursi soo qabo walaalka dhaqso kursi soo qabo walaal halkaa fadhiisa fadhiya haye ninkan aqoon ayaad u leedihiin aanu malaynayaa
ninkan kabali ayaa la yiraahdaa waxaan jecel yahay inuu hooshan garab nagu siiyo Baxlan ninka ma taqaanaa waa ever way gruubkeena ka qatasan wariya adiga maxaa la qoslaysan aya anaga ka qatasan oo ka wadana saaxib wariya ninka iska fiiraa dabuji naana maxaan keega laxay ari war naga fariiso ya naya adiga maxaa ku qoslaysay aniga ma qoslo taagar dalkiis la dhageysanayay hay maxay ka wadaa waa bentet beenay ku sheegosa waa is qasab ani ma qasna maay beeni sheegani ee shibna bentet ani ma wax ku dhimaa ani maayna ma qasna ani mudane maayna martiya no joogto abi waa kasa shaqo is walaalka meesha aqmad ma jiro u jiday ayno mari soo jeedo انت اضبعني الى هذا ولال قبلها مقعيدة مينا ايالا دها نين دروكا قنع صدو ايه بارتي كدب نيكي سيوالبو اسلعيه هاو بين ايوتوسي وقدم بنتي وقوري قبلها معيني اهد ايو لباتي انا قم كهري وسقيو كدب قبلها عنوك ايه لشي عنوك اني وانا قلو ريه سوابتو ابود ايكو حنانيسو ميسن انا جوا صوتني اسكول كان ايانا كاني لكن يدا دروغد وي كده هري ويسي الا اي حد نتركيده مودن ان شاء الله وان كبريا يا دروغد عيل بدل انا تي ما كي هو ردم بيس قرب الى هيك حتى يدل دويل اما جبر حلي عند ادي اما دديسه جبر انا هي ما كفوا hadii aan rabno dadkaas inaan ka badbaadno waa inaan indhaheena furnaa sababtoo ah tuugada magaalada way ku badatay hub casri ah ayay la yimideen waxaan u talayaa nin liiraha Vijay Singh waxaan hooshas u wado jiba magaalada meeshaad martid waxa ka hor imaanaya group liiraha 43 marka anaga waa inaan ka hortagnaa maan malaayga sifi aan ayaa loo dubayaan ku dhay cun dadam dadami sideedaba malaayga ma xun aaniga ورماي ملايق عن مسكعد اي ورنت مودن نكا دي شقلا ديرو دود واحد غرا عق باد ارورس كيدا وريا تشاديو باديو حوانغا كتلو كانت اللي حد بنقول لنا قفكن غروينا هيا اوكي معاك له مع عصب انا حتى بس كدي كرا غانغس كلغي لي ما غانغس امها خوف ولي بشي كذا امدي يقولوا الي ما انا يعني غانغس را غانغس را خوف ولي بما غانغس را warun qof wali xubintiisa oo kaliya waxba tarimayso waxa loo baahayaa aqli iyo maskax in la keeno si la iskaga dhiciyo gaangistaradaas oo awadna loo yimaada hadaan anaga damacno inaan wada fiican marno ma mari karno maxay la gaangistarada shabadooda ayaan ugu dhagan isku si ayay noo arkaan booliska marka waa inaan tala keenna sidan si soconaysa maahin hay dadna inaan saacad kale ma waa inaga tolkeenu moogta ha tolka qorishigu xayna la dhacayo inuu gaarsanay moogta marka waxaan sameeyna garmeyno istifaano oo iska ilaalinno oo dhaw hay degadiga meeshan kalsooni tarmataalo waa inaan u dhaqanna qolada 43 sidoo dhaqmaano kale aniga midas ay raayiga ayay ordako maahin in hay adduunyo dhan noo dhameeyso waa inaad dhaka kala keenta oo wanaagsan oo nimkaas loogu hortagi karo waa hay dhakada khatar ma xasigaa isaa droog la gacstaay kabali انت اللي حد يقدرين كبليو اديك غوانكا اني غوانكا ايام كلسوناي واحد سو غيسدنا كما ويني لغلغ دجي راشينك عن ها عشان عفمات كيك فكر سفي عنو انت عن ما حدا مكو قدر مكو يراد عن هي هاد هو كشعله هو توكتي اي لاف يو كواي ميغا عررتي حقي عررتي عفمات كيك فكره قف كجعلانه عفمات كيك وفي عين ايه اوكي يا هاني
وحبيق ما هلسنا هي هي نود قليه نود قليه دي سنه اوكي وزيت قد هاي هاي ها تك ها سنه بدن ايا كسورك لكن ولي اسمه صم بدل برتي انك قلتك اي ولي تاغن يا فريستا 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 ازدلنا ازدلنا فريستا يا نيو نيو او شلي صبح يا مغالدان كامر تاغلينا يا توني يا حلفديس كو عنو دو علا ايا وحي توني انا نغني نو تليان لكن انا ميدا سميدان كيهلينا ما انا ما حنو تاغنا انت انا سنه رفات كان يسل عني مغان هر كان تاغنا ما حنو سو غارنا ان ان كامسنا وا مي وا ان ان ودان كقبنا ددك سمعت شرفت الدولة دين إندي كعيارة وودن كان دروجات كجنا عسنا وعنا كخونا أنك سفينا ومحانو جوجنا معنا درا لوس ما كعونينا مية لوس إن شاء الله ما بعرف وعنا نريت وحكة خبنا وقت جا كسي ديرانا يعني كن وقت جنا ويجو جابي يا وعنا نريت صاف جرنا سيد قطبة سيد أحاتبة خوب هذا جعنا هاتو وحيدون تو تقال كود بيدوني ذا كخادينا أوكي أوكي ولا شيء نحن كبرين ليراد، نحن قال لما هي، قرتو دونا أيوة، قان كورمنا قادنا يا. أبان أكان أبان، ملاس كذا. فوري، وريح. ما هاي تايسان. يا. ولا لك، ما هيش جكت واقعتي، قال هذا أفرت إني سدي على باور كور، هاس أيوة لعي. ها. هاي. ان رنتي نكان اودي سودن وا دروغدا هادي دروغدا لا جوجيو اودي ساده ودعيفيسا تونيا ها الين دروغدا هويدا ديباتيس يا سينو اكبر يا سياق تعبانه جاكي سودينو رنتي نكان دروغدا هادي لا جوجي اودي ساده ودعيفيسا ميدد كلي دروغدا هيرك او كغاري وا هير اد اسريا ما اهميدان سو كووي كرنو دروغدا و كوغنعسدا و سميا و دوفغي حتا مرمر خالكود وخا لا يابا انو علم فر بدل او هول غليو دروغدا و خيغينا هيل ميل فر بدل او دلك غوديسا مودن نكان اودي ساده اسريسا مدن دخالها فرح بدل لي أما مولك أفرن أنت صدنا وحوك كهني دروغ ذك نعسي أوك نعسنا عيا مدة ذكر مدن إن كان ماها مدن نعسي جيسا ماها متك كوان ذلك جوديس كليا حتى وقف جيا وحنا كمدة حشيشكا كنين ياشا وحياة وفر بدن رنتي نعسي جيسا هذا أبلارتي مدن إن كان تاجر لدا لحتى وحوك مدة عرورت أسيج أسوق جيس دروغ ذا وأنا نحن واقرتي هذا به لينكاس وأنا تشير أدي قد يا رسان وحن دنيا إن الله كلمه ويلي بسيدة قول اختيابة دا ناو تشك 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 اوبني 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 تشك اسرانتين يا كاكا اي قبتي اي قبتي هاي قصوا ياعين هاي قصوا ياعين الله بدك يخينام كل هدلو كليان دونية انا محات بي سدة أيه أريح قوشة قا وقت قال قا هي قا عيار مسكين يربط هاي سكوت جناح سجى أتح يسوح عن روينا نقوله أول قاري أول قاري جناح سجى أدوه هير كان سبب تدكو قرتي إيه وضد تدكو قرتي إن إيجشيك سمان تعيان هل كان أفضل يا إيجشيك يا بل صاحب بست كواليتي من بحياة كواليتي عالم كو قاليسن أدنى ما دلوات بدون إنسان كسيه أهم إذا كان كمش قصدي سمعت رجع ديوها أنا نظيفة سكير رجسا قر عدو هاي قد قال نادر أنا جوا حنكو يوم أنا كأجد يو أريمان هنا أتفرج على بعضه جيبي أهم بعد جوجيسو مدون أيو دعمسه عالم كان كده دعمسه أودني لأنه مشري هري عيال ييجو بختين لحظة نيجك حياة مساسة هاي يا شوك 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 أنا قادني ولا إيش يا جاي صاحب إلا داو إلا داو ألا قوش يا جاي ولا إيش يا جاي شكله مري ألا قاش يجيسك سرك وأنا جاي وين يا رب رجعنا دري كما يكوب يان حقوره ده انجرتي حقوره واهي حق دحدا اذا ان غيرك انا يرى صورتي انا عايز اسيقته صورك قوه اشقع اري هي لحي انا واحد يقول تيمو كو قور ما اسكت قادر شغله صعب ما يس سي دا مركا يا اسكت انا يربا تاي كاكا كا واسكو قادر او ليكات قاعده قاعده ها شستال شستنس وريا لحي لحي شوك صوت جاي سادر واحد كله ما كرنسا حبطة هذه رد مركي دمير السنة في تقبع هيسوي سك هيسوي
نم بدلي نك بلول لي رادو سقتشان كأحم بدلي أرسودل هذا أرسودل كرس ما أنا جاي يشك أنا دلي يا وحوق الدرجة أبو يقعد عايم كرس إن يرنو يقعد عايم كأنا كده ما استرايد دمر كي واحد سكان عصلاي أرسودل نك أما هذا أنا أرسودلي تام لو جوشة كي هذا لو جوشة النبضي سكت على ريا نبض قليل نبض قليل حقا سارتس والله يشك soo gaaray booliska ayaa wuxuu weeraray meel lagu ganacsanaayo daroogada waxaan la sheegay wixii meesha iska dhawaayay wixii ka ganacsanaayay intaba in la soo xiray mudan daroogada waa la qabsadeen ku dhahay yaa historia iqor daroogada iyo dhan waa la wareegay qodobkan iqor mudan maxaa waa qorsaaran heesta ishaqbo isig mudan ninka markaan wuu soo tashtay waliba asii kaliye ma aha asigii booliska waxaan ku tashteen anaga inena baabiyaan hadii aan arinta ka hortagin waxa laga yaba guriyaha in ay noo soo galaan kadibna ay na baabiyaan baabiyaanis waxa gaada igu yara alamsa hadaysan hada cha hadaysan fuh wariish fuh أريا، أنت هذا عيستك عدل، ولا استشهد أي، أنا، إنك هو بخلقاته وحويه هل قدرت عيد ماذا؟ ما قال سومريا؟ يوغي، وانك سلام. وانك قاضي. سدة، هذا الوحوي إني ربنا برسمكت. dagaal xun baan lagu soo qadanay lumri oo albaabin gare hawshan adan ku xirsaaray inaan qadno dagaalka xidiga dhulka way inay dhamaacay ka hawshan adiga waxa lagu xirsaaray mitqana ninkaas adiga oo kaliya wax ka qaban karo ee kan yar xun baa ka shaqeyn jiray kan yar uu kula shaqeynayaa imanka ardaydaadu way wariya wajigeega kan ay fiiri marka adun bay qaban karaa hawsha aniga ayaa qabanaya hawshaas oo yadar dhamaac gabadh way tan gabadh walaal ninka fijee ahaa hooshiis way sii saaiday marka maxaan ka qabanaa war naagtaada markii la dilayay waxaan kugu weeyay cabaadaysay cabaadkeedaa baxay ha ku ciil badana ha ku ciil badana naagteeda waxaa lay sheegay markii la dilayay inay siyaada cabaadaysay laakiinse arrintaas aniga waxba kama aanan qaban oo way giftay laakiinse arrintan hadda soo socoto waa inaan wax ka qabanaa waa inaan la kulmaa biru oo mudane ee sawirka biru ee booliska qabteen waa kanaa ma kan ba laga ah mudane ninka mar dhow meesha ma imaan naan ku dhahay laakiin si waxaan ogahay barko kale oo dadkii hindid ee galaan oo xaafad wax ku yaalo in is mar walba tago xaq leh ka heli kartaa ninkaas سؤاله ما هو جميع الو الو الو
المعلن المعلن نكا واحد كو غارتا سينا غير اسكلف لكن لكن هذيك لكن بها ورتينا جليتين لكم ديوانا دلعبين هذا محالي قص انا ماركين هدي اركلاين انا بسو شيغل هاي مو هي مدن اي ماركين واني نيتا شاجين اكتشد هاي البي شان جول هاي تجيبنا قال حدا تويلها نلش متشي جايين انا نو ودي من تاش يده بكم تودي تيدوم இருதயை இசையன இருந்தவள் அவள் எங்கு போனாளோ லேலா உல்லேலா லேலா சலாமி கல ஹரியா மேஷ் அண்ணே மேஷ் الاسبوعي واحد هذا انا هذا وحلو الدنيا كارك هاي بابور تعمل كيلو على استح تكون قاعده ماركتي قاوي ديا الله يا إيماني كتغين دهان كلبوري كبلي ميا سبو كبلي الو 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 كبلي واكو إيزي الو أني وايكن الو عن صبي مكساي معكو عزومة أنا ريتا محمكوغين ديبكان ديبكان لاي كبلي ساجب عايق رتا أتني ساجب كتوغا دلو أني كتروك ذيك ناسي يدمر ورانك باعي المقري سوسوكاي باور تعطى وعدك عوشا سنقلي أني بلو مركي سوكاي دي ناك تايني نوشاي إزبطال كي قلن لكن ناك تو نوشاي لكن وعيكو سمي أني كبوغي شايك مركزي إيبو تنبيسي أني واكو توغا إسكاكي عافي إسكاكي عافي كبالي واكو توغا ولن كي يركي بسبوتو درس مالي ألو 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 كبالي عمل عمل قارئ إيجاج إيجاج قارئ ما حد عيوضا إيجاج فاتي وندن إنبن كان بيلوم نيني بيلوم دينام دينام باربابل يديرين اليني وراني فديسته اديك هذا الكيغم مقلي سدميان وحكى لما مقلبه يا اخي انا جو حامله مياسان اي دي بسانا حكو قد عين هذيك وحبا يا اخي محيت اكلتك جو وسقي قفكي اركض محوس لي هي سقجان قبط سقجان باورك جوجي انا قهلا شقكم من دب نوع علي كفر يا ويا كفر يا كفر وجي يا رامبرسات بيلكيس وريا مضني رامبرسات بيلكيس وين كان يا ها سيغوا وريا معناتها غلطك تقول انا خايس ايشك انا ممكن افاي فملك قدرت على باب وريا قلت له هذا اللي سمت خنا ورنيك على اللي سو مضنا يا صوت صوت هاي ان مودني اغيران نق ويل كان هاتكور انا شقه يون نق سودونت كتب انا غني وان اري اديغني مكوشين ارت ان لكن ان ما ويل فيعن ولال اغيران نق انا مرنا مكو فكرين ويل كان انه اديغ ديلكا سو برير دون او كلوبتي سداس او خنتاه رامبر ساد ميا ويل كيس سيدان او وين هذا مسنا damcay inuu aniga ii dilo waaba yaab indhaha markaan kala soo furay waxyaabo badan ayaa ii muuqday balse ma fiicnayn waxyaabahan aan arkay inay ii muuqdaan walaal adiga midana isku mashquulna iska daa كان قوله جميع واريا ما دوله دين بعد كسور جيسته حتى انا شقبل اديك انا كوي وان كسور جيستي دوله دن تشاينيز كان وان كسور جيس وحين دونيان شعب كان هنودا انه ما حقو استغان مدسنا ما يلان غوميسي ما اوغولان انه هوريه دوله انجلش كانو سو غوميسي غوميسي كيننا
ما أقولانه إنه واحد سمع إنسان وانك هرمانه هنا قوميش هرلا يا دونس إن نادل جلسان لكن متى سدينونا الشعب كندي وانك سهر جدنا شرعينا وانك سهر جدنا واحد سمع كرتان سمايا شرعينا هديه يا متسعن وانا ذكر أحسن لكن سدوا يا متخدن وانك سهر جدنا بنيت وانا وعنكو قاري ننك مدحدينها او سلطان كينها ان حقي ستاقو كدبنا حقي سايان تاقاي سفع عنا ايو يسو دوي سلان كلمة موسان ايقا قادنا لابتا ايو ايقلي سفع عنا ايو يسو دوي كدب داكي ماشي جوغي او مرتدى اوها ايو اكالباري مركز كدبنا شك ايان بلونا او قوانك ايان كودا قادو ايدا غيستا دمانتين وايمانيسان اديقو ايمانيسا اديقو ايمانيسا قفنا قهر ايو مجرتو مداني اسباب تاكو دقال مين محيطان نوشك بلا وريا وحي لو قدر سمي حق سربها لو قدر مدنا يا لي مروين وين ان شرفتنا سمعتنا يا دبن مدنا نو دغالنا وين ان ديبو سو عشنا ضمانتينا انا اسكو دوبن وروا ان حقنا دعسنا مد اسمي يلينا انا ولا ليال دد كانوا حي ربان اني مدح نوغ استاغان ما نا مد يلينا وين ان حقنا كدعسنا وين ان شرفتني سمعتنا ديبو سو علينا وحان اذا كدونيا المين إن أتكلج كودا أتكفي كرتان لو ما بان إن أتانو أمسناتان ما كرتن ولا لدي جيس قفدي ولا يحكم قرفته ما كان مسيسا مسوا كارتنيسا كرتية وطيا الله بعيا إن أتك سكدي عسان وروينا تخيل سان تخيل ذينا يوكرتو تخيل ذينا واحد بدنا يجلس وكردين كرتا أمسنا الله ما بان وين أتك سكدي عسان أو أتكرتي ذينا موجسان واحد أنكو الله يوعدك شعبك تهلك المطهرات كان تكبرن أيو قصية شعبك أيو قصية وين أن مذونا وروائنا تقبل عكت عكت وصارتاني منكاس وهذا سكد عسا أهو داري كرتدا أنا آمو جسا كلي قامت دي داري أنا قايا كل جرنو وهذا قال لما إنا ها وين أدنو قامسا داري ورموت كينا أدنو قطا وإن أهو داري لصوب على وهذا كرتدا مو جسا رامبرسات مركو غيريو دي كدب بوس كيسا قفك كليه بوعيه وانيقا انيقا markii hor waan lumay laakiin se waxad mooda markii xigay nolosha inaan dib ugu soo laabtay binaadinkan aan sidoodana waa dad iska laciifa laakiin se hadii la dhiri geliyo oo niyada loo dhiso wixii guyahoodu ku jir dibada ayuu soo baxayaan marka wixii dibadu soo baxa ayaa wax tar leh marka Rambarsa dadkii dhan uu isugu wada yeeray uu qudbeeyay si gudahooda wax walba ugu jira dibada ay u soo saaraan ay wax u qabsadaan Rambarsad wax ayuu mamnuucay waxa uu mamnuucnaa wax sahlan ma aheen ganacsiga kontrabanka daroogada xashiishka khamriga wax walba kontrabana wuu mamnuucay ay dawladan ku dhaqmayso wuu ka soo horjeestay anagana waan ku raacnay oo garabkiisa bidix iyo midig intaba anaga aheen go'aankiisana wuu hirgalay anaga go'aankan saanu qaadanay waay dibna uma goranayno cid alaala cid doonto anaga hortimaado laakiin ma joojin ay la hadlay kale sida sida dibo hortiga fuu dibo hadda ma hada dibo صار waxaan kula kulmay baar aniga fariin isagoo meesha qotbad ku hayo yeli meenu yeli meenu yeli meenu ah
يا معلم نيرندرا رامبرس عدد كدين كيس قدم به ولي ما قالك اي جوجين قرشك لا اي دغاين لكن قرشيسا دد با كسور جدي او ان كرعسنين قرشو دغاي اسمر هانتا فيرب نكا يا اخي ابكا كابط هذيك دد يا وحوت هور جوجو او ولي مدخودي اتاه هذا لبسكاغا مركي لا اركو قاب ملو هذيك ما حسان قلت هنا بس حركينا قرح قرح لي Nobody come and can you feel the ground shake like an earthquake? Nowhere to run, it's too late. Real gangsta, from the city to the estate. Real gangsta, separate good from the great. Keeping it straight OG since the 80s. Untouchable, aka Kamali. Fighting for what's right, standing up for the weak. Looking fly, kicking ass in a suit and hockey stick. வெடித்திடும் பகை கலத்தினில் ஆட வெறித்திடும் புகை உடைகளை வழங்கிடும் வழி வழி துணை வழிகளில் முளைத்திடும் விடுவிடுதலை ஒளிஞ்சிடும் நிலம் பெயர்ந்திடும் உன் சொல் பெயருமா உன் நிலை தாண்டிய மலை உயருமா தலையனே இனி அறம் உறங்குமா هاي والله هذا مجال هذا أدي وفي عنده بس الواحد أوكي Lend me your ears, I'ma slice them all off with the same pair of scissors my mama used to cut cloth. Every man got a right to decide his destiny. I'd rather die standing up than living life on my knees. Beat the war drums hard, don't let the music stop. Mother cheat, mother lovers, 'cause it's jam. Beat the war drums hard, don't let the music stop. Mother cheat, mother lovers, 'cause it's jam. Rock. أنا قلت أن الله هي واحدين خبنا كرا لكن سهدي أن تو وحبا إذا ما خبنا كرا مرك عقين وينات حتى دعستا. arintaas darteed waxa fool bida iska fiiray jaakadan ayaan u xirtay muxaad moodan chineese kaani dhaa cuncun kale dartood inaan u xirtay idinka dadtiina aan u xirtay raggii ka dambeeyay dilka rambarsaad wili maysan naga tabaharin waxay u soo dhigteen nolosha aniga iyo reerkayga intaba waxay isku dayeen inay baabiyaan kadibna waxaan la kulmay nolosheeda ciliili tiro badan waxayna igu sameeyeen ninkan in reerka Angliya ayaa la leeyahay in burcado dhan madax ayuu ahaa burcado dhan hal meel ayuu isugu wada yaray kadibna shir madax banaan ayuu meesha ka soo jeeday isagoo ka hadlaya arrimo ku saabsan burcad waaweyn wararta dadkiinan meesha isugu yimid dhammaan sida aad u dhantihiin really waxa weeyaan waxa qaran weyn oo wax shaqadeena qatsnoy haddaan aanu nahay jugada ugu waaweyn caalamka waa inaanu ninka yar imka soo baxay aanu hoganka jugada ka dhigno siday tahayba waa in loo qaato bataajan hadalka shacabkana waa inaad ugu dartaan maadaama uu tuug weyn yahay tuuggii tuugada aabbahood baynu ku dhiganaa shacabka shaxwey sidaa darteed haloo cabacaawa nacas arya gacanta lixaad baa lagaa dilay ka waran doqon doqon dhalay oo ninkana booskaaga iska qaato meeshan adiga xaq u lahaa intaad waayahaaga xun laabta ku haysan lahayd qof noqo inaad ninkan dil shan mar ku dhufo annagu waan ku caawinayaa baa soolada ku siinaya may fahmaysaa suldaanka wixii ka dambeeyey adiga xaq jagada u leh laguguma qabsan karo cidda kugu qabsatana xaad cagaf cagaf baynu marinaynaa saaxiib may fahmaysa hadalka qorshayaal haloo dugo haddii galabartaada chief jakatinkaaga okay waana maanta ha jakatinka waxa loogu talagalay madaxda aniga hadaanan xirin yaa kala xirin lahaa adiga sidaan lay ku jeedin maxay
اللي جندي جندي وتحسست اللبا جو عاد عاد أيوه حرين جرا مريكان كنا وفدي كي ما الجاك كروات أيوه حرين أيوه كلاش مير مير سنجر مارك شاكر وان شاكر در إن كان بس نيو ترى تجيب يعني أوزر بس أوكي أوكي إيه خبر إيه خبر آه فرشان كده مع سنة إن شاء الله أنت يا أخي وارنا كده كانوا كنا نعس يا صباح ها نادر عندنا نيك مدن عايش هيستم عندنا كبير بوها ما كسنتن كبير ما حد كربتان ديسا قارن بانك سو غلو ولا نلو غدبيو اني ما اي شيكتان وحسودان اني خالناي واني ادق وحمتي ده برحنا بختي با تاين كاسا مدخه نغ بيدنا ار مدخ دان تن اروا بكاس وانا كتغردو انا مريا قولي لكوي لكو هاي قال خمرك انا يشرب يا انا داولنا خمرك نوشب هو واحد ماني خمرك يشرب بس لي ورقه انا قول لي خمرك يشرب ابي سقطت نعسوا نعسوا وي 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 ماني قادر على خمرك يشرب كجوك يا كله وراني غير وري كجوك يا كله سوف احنا كجوك يا كله ما ترى كله بديتها كم يا كسيرسا واكو شدني هو بس راله هذا راله هذا ان قال كو يا كسينا ما حتى ايش اقول هذه dad kordan adiga ay ku iimaana waxay kulayeen waxno qabaadi madaxna tahay rambarsad aniga ayuu dhale adigu ma wasan dalin ma aan markaa arimaanna safar gashad oo askari tan in meeshan madax ka waxa tahay malahan meeshan shaqala ayad ka tahay dadkan hortooda ayad ku soo labisnaa waxaad ka dhigaysan in madaxa maxaad madax ka ogtahay bis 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 warnagat okay saa saa useless ba tahay aan gal abi ba dhaqan ku xumeey baastar ka xun war gal gal warna sidda adigan kal walaalkay walaalku imaado ka kacay oh maadiga ay kale ba maanta aan arimaan ka fikiray sofaris ay hadda no soo dheeray halo dhanninkan waa dhafray asaga dhan arintaad uu ka fikirsanaa xumaato ku geystay inuu ka raal gareeyo hadan rabnaa anagana waanu taaganahay ay ay faris walaalkayna waxa soo saaray sabar haw bixin yaa abitaanka badan iska dayaray arinka xalay dhacay waxaad ku sameeyneysaa waa laga fiican yahay magaaladan way qarsho badan jabsanaya lugaha ay ka mudin waxa aan tan macnaheey okay walaal arinka xalay dhacay aad baan ugu xumaa wali dadka hortooda ayan sharafkaaga iyo sumcadaada meesha uu dhigay ma haw bixin haw bixin waa caadi maalmaha dadka oran waxay dhahan adiga maxaa kugu dhacay waanad mandirka tagtaa si arintaada ay wax la ismato marka mandirka inaan aado way saasmiya okay waa wada tagina hay ina mari Okay, well. Bella. Achachi-chachi! وعلى ساره يا طير هذا النوع من اللوحان والصيف بانو دكذا كقولنا السيف ويان وعوين كان يسقى ودن كوتلني وادو تلني ساينت ناقتا دو نوش هاي ناقتا دو هدر وحده لكن وادنا خلاص بنا لكن وادو عيسنت هاي سيف تافك اذا كنت اغنى هاي بانكوري سنكا وحنكوري وحنكوري ودكنا هذا كتولي سنكا كاسو دو انكو مريا دكذا داك ابا با با لا كبدي ويجرين الله محمد يا منك تيزا ووجي حنكو ما يورتاك اوه مضحة حدان كودا يو اي بني بان كدنا كاقا عالمانايا اي قار لحو اوي كجو علي كبالي اي سيدا تنتا ماشا ذا صور افن haa la xibaata haban kula wariya toqon iyo toqon kula way anagaad koodno saxiranaysaa miya wali bay suka xarfan taraarinaysaa gacanta sagaalad baa laga dilay maanta tagood baan ka dilay haban tu deyuska ka bixiye koodkan ma yaa ka bixinina ka saar wariya koodka siirka cun ka saar keen hoto muraayadaan kistag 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 tayga xuna xidhataa samaa ka go ka saar koodka sidaa ka siibina gacmiina ka qaada ka saar tayga tilliga urdu sidaa Nikega. Ah!
كبالي وريا السك بس كمان تتاقن تاني كو حقلة ايقا ها حقل وامدن نعذ ميادات كانوا طالينا يا ودن بيتي نيكا لدي هور تاين بوخ مغالا ذاك دعايو ديلكا إدي باتوين كشعبك لو قيسنا انت بأسيقا أي بوليس كو ايدين مركز كتب نيكا حبسيقا يا لقي حبسيقا نوحوكا متاستي وان اوه ذا جيدنا او حتى حبسيقا وكصوبحي نيكا هذا أركيسان سيو شعب كيسا إيداد كيسا واحو او غبت درتيت أي برعد او بير حتى نوحو جيدا مغي عيسا dibaatada loo geysanayo oo dib xun ayuu kala kulmay hadda runaanta idinkana hadda waxaan ilka rabaa dhalinyarada daroogada isticmaasho iyo kuwa iibgeeyay intaba waa inay wadada toosan soo raacan ee ka soo laabtan wadada xun sababtoo ah kabali mar walba diyaar wuxuu u yahay inuu garab idin siiyo asigu garab idin siinaya darteed dibaatada oo la kulmayne waa mid aan hadda aniga idinkaga sheekeyo إذن وحن الكربة إنا تسخبتان نصيب وعن والله إيش يا غي مدن مدن استك استك نك دولة شاء نكو قيستي أنا إيشك حال مر لي مجي عيسى حرفكو ورا لي إبلا وحن كنت سعينا بوب كتر أم بابيو نلاش كو عنا حتى وقوة وقماريا المر لي إيشك كاز نك نواطن كو قيستي يا غي إيشك ما في عنا ذو عديقة ها ولا شيء وقوفي أنا حال دي ذو أوكي ويلكي قلت كو كو قيستان أنا كرها لها وكريه لها مركت نسكا كين عافية ماي ماي إنو حناق حق بقول لي هاي هاو بحن هو يديد وحبا بينا وشاقين وحوال باني قوان أركي يا أبيك أديك يا دشي وريا هرتي يا دشي هو يدي أديك يا كتيفة عيسى من الصورة قلما لك أدلا دي اسمت خنا ووالالك أبيك هرتي يا يكون في بحي أنا جاي أنا ماشي جوجي تاسنا ملاقيا وين أنخريو أنا جاي أوجي ذا أبيك صدورك حتى أقول عنك حاصل رالا إن أتخيل سحق بعض ولا ذا إلين خبك أنت أبها أيوها وأنا كحما I'm sorry أيوة أمير هاولال إلى هذا قبل ما أنت يقصوا على الرئيس عنو قيدة إن لو سوء لي عين جعلسته وهارين في عن نلاش إذا نويكو اسمي سا مركوينها أسوء لنا سيدا صافي عن ها ها وهارين في عن هدي عن عنو قيدة أسوء لنا قيلة لن إيو وحيوان اسمين إسو إنا إسكدة إسا معقولة معلمة أنا عنيق ما أخان وحيوانها أمكو فكرة إسليا بناه
سلام عليكم نعم بيت نايا نعم بيت نايا نعم بيت نايا نعم بيت نايا ورنسيدة نعم بيت استبددي وركركر بضان حاد عهي لسك قتقى نعم تك حتى حقا نقود حقا نقود صح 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 وهكا نهالك أنا يوفر يا وأي أنا جاي سنانيك أبي يقدر كيس طه مدينا نيكا أبي يسقى يدي أنا جاي وانتي ليا هيا صو هذا قلتو يعني أنتان وحبا مكوك يعني وحان سمعين وما جرتو إنا دي أمي تزيسكو دايمو داني واكو بريا أني قادة أني قابو بسكيل سارن وحنون سنوى إي جيدة كبالي وحبا ما سمعين صو ما هذي قاس يعني وحبا ما سمعين الواليوك ما سبيدو كلي أنتان waxa ku tuuga aniga arintan waxba ma ka ogi xaaskaaga aniga ma dilin laakiin oo ma gabadhaada inay noosha aniga wax kale ma ogi maxay dadi gabadha ilmi aanu awi xaqi joogta magacaydu xaqi ku sugan tahay sheeg ilaali hey wariya استاك يا ورنسنا ويستاك خلطك يقول لخلص جوجي يوم كله يا كجو باقا وين كول داون كول داون وحواء السوالي صاحب ما تقع انت هنا يا تكجرتا يا استاك وريا نقد تبقو دك صاحب ما تحكيت لك وريا شيفا ما لسعتها خلطك قلت ها ها والله سعتها انا وحواء هاي شيقن امس أبو
مر لبات إيدي أبي أبو ها قبل إيدي حد أيان أقول الصوت عن أني ونوله قبلي قبلي جوج قاري جوج قاري قبل أصلاً رباينا لكم قبل أنا ها أو أنا قبل أمي بجدي تاسو أنا مينا مينا محكوم لك مايا هاي ما أنا نيجا مينا محكوم لك إيش جوج ما شاء الله إيجا سكو إيش إيش أبو وريا بس الواحد والسخان ماذا حدولي أبو أنا ما أعلم وريا ما كسر الله بذيك يا وي محواسي وريا كسر الله والله لك يا حبت كرفتين وإلى أسبتال قينا كسر الله هذا لك يوم خشبها ديبو سر الله إيش على إسمش الفلاي توني صاحب صودانا صودانا صاحب صودانا صودانا أدن قوتن كنير كدب مركي حبسي قلق السود داي نينك اللو يقانا كبالي أوشاني لباطن سانا لغو حكومي أيا هاد مغالد وحكومة ريا سراحة ليون لباطة إيسا كجري نينك سوحوها نين برعادة وان عادي هين ورك وحو شيغا يا سيدو كالي إن نينك togo shil lagu dilay wali ba xalay aniga waxa la sheegay cunugeega inuu mar dhaw ii keenin rabay waa kastaa baa way ga dileen aniga macaan sameeya afmaaday aad cunugeegi maro maya maya aamus aa geesi boo aa geesi aa nin culus baa ka tagay wadanka nin culus أروى وأنا أركي شن حبضت عيال ودفتي مو صندمن متى الصور قل ميا معوك سميسين أنا قوار بحين وحن كوهلني إني بوليس كنو شاقة نيكاسين ودنتي وان هو ودنتي قف أقمالها نيكاسين ونولي والوح أسكر شكل سنو حمى مو دي ثو ودنتي ما شرايت كم بالآخر إني وأنا أركي السيقو ميتا هرتي دو يالي يا دا كان هو معي حقوق أبتي واحد نو شكل سماحة إزدجية إزدجية وحببو غاز كفورنا أنا كولي أرنتان سي سياسة داينو قلينا كلي إزدجية يا ذين لاي هاي وانا أغانينا وحا ماشي كدا عودن جاس أولا عبنو جاس احنا تلفون ها يا سواء يطلو احلقوا واي يطلو ومحودون سيقول إيديب إيديب هارهو واذيك وريا عند ياري توني كبالي ايا كل حدله وانوله وانا فرحسنه اللي بحبانه اللي بحيا الدونيسان سيسهلين تكدشان عنيق قفك في عنا وانو في عنا قفك عنا وانو حماه وحن ادو غفر حسنه ما دام ما تقرب كيقا قبرده اذا اي تاقنته قردونا وان كل مينا منشان كل مينا واتقرن ايسا ايباشاو ورايدينا ونول ياي ورهدو نول ياي انك مخانو دمبيناي انك سيسدا نكونايا وامبقيا انيغا مينادي ان كوشل خولين واخ اي قبتي هويراتي ما جيرتو ما خان سمينا هدا ديكاس ونول ياي دينا مرلي نيتي دجيا انيغو قبسنايا استحلا هديك لو نديلاي انك سونو بابينايا انك داغاس ديما انكاروي هاي واخ ديما كوليا ديما أغدى أنا قاعد نكاس دلينا
بابا محل عي ما حصل أنا يوفي رنسا. أبو إيش هكينو أبو ما حصل يوفي رنسا. إلين إلين أديك هوري أيا دوجت قبل إذا نتاع. ها أبو أنا ك قردو أيان أقعدك. مركي أديك ليك أسوأ حيل سارة إن أنا كديلو نك إسوكري أيا وح إيش هكين إن أديك أبا هيتاع أنا كنا. مر والبوحان كودة بسعدي إنا أديك وحبكو قارين أونكو إلالي أبو أبو أنيك ديبكاغ وديبكيغي سازدرتاد أيامكو إلالي ناي أفر لا تسعنا إنا كودة بسعد أيش قدي ديهت داتكاس الواكا بحي مرار بادن أيان اسكو دايي إنا أنكو ديلو هادانا واسكا دايي أريا، نك يصير تبي حيالك نشوف عمقت، أنا مري أنا صو على ابني. أوكا على القص. أنا قلت هوا، أيه هالكان لك هني، بوليسان سو قاضي هالكان لك هني، كبلية حاسكيسة، إيدو ميت هني، أيه ماشى لك هني، كدبنا، ماشى ميدت كأيه لقلي. مالي قبلي حاسكيس ونوشي ها ونوشي دتك ماشي سجوق وي كعبسدين مركي سو ناخده ايده وينك كلا عررين اني او كليه ايا هلكاس كو هاري كدبنا حاسكيغا ايان ويهره ايده ايا كدلسي قبر ايي كدلسي قبدي اني ايا سو قاتاي ما دام ان اهي اني اولاد لان قبدي ايا سداس كو كورسدين مركان كورسدي كدب وحان اركي نولشه معان تيدا قبدي وي ويناتي وحبرش ايان جي وحول بايان اقبتي قبدي فرحدي لكن مركاس وي كلا دنتالنتي سببتو حاسكيغي ايا كو دروغ قناعسد ديرين انيغني مد اي ايغو دفتين قبدي دنا سداس درتيد اي وخي اورادستاي ددكي ديلي حاسكيغا مد مد كدبنا مركي بدن كودا لايسي او يحبديسي أي إيدني نلشي لتكتن أو لعك درت هذا أي ددك أولاي نيسي وحيني كدقتن هو شكلية أي لعك تبصود عصدتو قبل هسي ما هلنتي أي دلتي إلا إيا مانت وحي إي حفدي نيسي سيدي قبل إيدي أوكالي أركب لي حاسكي سيمكم هذا حقا يجريت أنا أشك أنا مشي إيقى كارو ويد إمتي هو إذا ما دمانين أهوين أشاء. يا ها ها ها. أبو أيا وحو إيري. نك أسينا ليرادو. أو هو إذا أرمي هذا وحكو. أيا جرت على إيره. أنا كني وين رادي أرمي هذا أيان دبقة لي. نك تسا أرادينا أرادينا مر بمال أنا وتجاي. مر كدم بوح على إيت المامة. نك تي إذا داويسي. ناكتي مركي أوتة جن وهذا وحي إيش أكتي إني ماذا حلقت هاي هذا ماذا هانونا إثبات المجا سنة لجيه هذا ماشي كجرت هادرتها كبرت أرمان وين ويسكو إني سات هذا كلام ماله كتمت إماله أصعته إيه ما جاي هذا وحي تهم أوجو أوينو كلي أيه سا بس كحنو ويا قبتها كبرنا أنا قعنوك تي هذا يا نبانا هاي كدي بني واسوك حي كرجي أيه كان كبرت مركي على بدقيسه ويسكو إني سامرلبو مرول بنو حيري جرت نينكيغا ايا ايمانايو نينكيغا ايمانايو الباب كي فديسناي كدب نقرحت ايا كو دحيساي وينو كو سو بخيساي markaas aan dhaasanta la kuumaa go anigana waxaan gaaray gabadha inaan soo kaxay oo kadib aan geey magaalada iyada ay ku dhalatay si looga aqoonsado misana iyada waxay u soo xasuusato markaas kadib janaay ayaan geey way qofadi maskaxda laga haay oo meeshu jooga laga wada meel kale loo kaxay maskaxda ay u soo noqonayso أبو أب محبوب عي أب محسن من إسا أبو محل عي وفي عنه وفي عنه فرحد أيام لوية فرحد أيام لوية ها أبو ها سيدي وحجرة ها قبلي
فدي النومية صبح صبح إصل هدا بحينا شناي انتقينا وبحينا نكتد وينوشا أنا قاية يسوق إيسا مقالة أنا نكسو علنا عدو قيقنا وحان تصينا يا مرمحكو الله يسادي مركان عدو قي هوركين كالي كالي نكتد اندوني نكتد وينوشا عدو قيق مركان هوركين وحان تصينا نكتد إنا سدي لكني أنا إيه دي لكني قبلين أي نوشا حي قيسيني أنا حيان تصينا هدا بحيا نكين قبلين وبحينا نكتد وينوشا أنا قي يسوق إيسا جعيل كي يسوق إيسا ها نكين إزدياري ديردو هدا بحينا هدا شناي انتقينا والمحلاي سيدك معنا معيتي وابعينا ديارنا راعينا باورنا راعينا واحد دون تاعت أدبانو فرح سناي أدبانو فرح سناي قبل إذا يهر تاقل نولش إذا ما أنت نكتي كلي أيا كمخن حتى نكسو علينا يا نولش إذا سيدك دون تاعت نكتي دوانا دونا صباح فرحنا كل ما سننا نولش magaaladan aad arkaysid abuulankayga ayaa ka tagay maalinkaas ilaa maanta idreerkeena kamid ah oo ku soo laabtay ma jiro aniga oo kaliya ayaa maanta ku soo laabtay magacay jay allah kulli subax ya qay boska isoo dir aniga waxa sidaa shaqan haya marka shaqada si yar qabana adi si dhaweeyay sidaa marka dadkas ana soo wada andhay kamurg laaw hada sadartada anti idinku imaade subax ya amina ya qay indiyan ay sawaa na kana sasaala idinka baabuurka soo wada dhaqsi soo dhaweeyay ma mudan soo kora kor alabto sa mudan waxaan umaleynaa inaa baantiina umaleynaa no meela meel wax laga cunwa jirta horo noo sii wad yaa unguri marti miya sax ah abu sax na wariya aw maamulaha ah sasada marti ay maanta ha sasada sasada sax mudan sasada سوف نتحدث هذا مع السنة مع السنة أوكي نوريا كصباح على دتك أو عمني وحمة وبانتي مايا مزاسمية قبل إذا محاكوا هلا ما يا أبو حبنا أوكي الباب كان فريا ما يا أبا فرن إسكدا أنا قافرها إيه أنا لا والله ككارك إيسو ديبي مركي العل وحباتين أنا قصوع أنا قا وحول بيدين خوانين لكن مين أكو شيء الباب كديلو سكر عفرن إلا أكو بيزت واي فانتنا بلا تاي برا واسدفني ماشان أمان كده واسوقي يعني أنا أدو أبحي أيه قولك نمبر كيس وحاوي سداد بقلي لح ها لا بقى فوتو هاي قبر يا ضوكت واي ها ايوه هاي كابيل هل نين ميا مارينكر ودن ودن
معقول ما انتس وارين لو باهي انان هلنو بل سوا حنكو قصبرنا وحصدن انان اوغان سيده او دقسيا بدن قف ولبن وا ان ارينتاس كسو سالغارا هي تاس وانان او غدغلنا ان كسو دوان عشده كبلي ايت كشريسان كبلي ارينكي سعيد وحكا قبن كرت مالها وانن قطرا اروح انا اقعد مع وعيال اسكودنيو سيده سياد لهدهي هدابا انيغا كوما جيرو هدي حالدينو سيده استاه ادنك وحكا قبطا انيغو اسكي سي تغيا نبدي ان لا يحي وراني كان وابحني يا اخي شركه شرجر ما عندنا وكلك حي ماشي شركه تكدني ماشي يا ان غبديدا adiga baqdinta ina iska deysa ayaa loo baahan yahay gabar qurux leh ayaa tahay masana geesiyada waxa loo baahan yahay cadawgaaga inaad ka hortagto adiga inaad ka baqdo ma waa inay iyaga ka baqaan markii aad hortooda soo hor istaagto ma baanta geesi ayaa ku dhalay waa in laga baqaa cabsi iska daamo aniga ii cabsi aniga waxba kama cabsanaayo baqdinta aad sheegaysana iguma ba jirta ba aabo aniga geesi ayaan ahay sida adiga kale أبو نقدر نعيارته يا أكاد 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 قبلي أكاد يا صغر عاي أو أفرق فوت أفرق فوت أكاد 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 أنا أفرق سكنا قبسنا أكاد أب وأكو سلامي أي أذيك أيام كوسعنا عامر أيه صدر ها ها صدبو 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 وده وها عامر وها إيه أسيق أيه وحيري نكاس أيه هتل كاس جوجو حالة ديسة بل صو ورايسو أذيك هذا سيدا إيه تاهي إيه ورم عنيك وقوفي عناي بربليم لما قابو بربليم كو حكو جرى قمباليالك قبل إيه إيه كان عضي عامر إيه أذيك إيه كاسو ديبي ها ها وحايا إيهن قبل إيه سوق أبو ورقد وحايا عبا وحا مغلقسي إنه هوريكو قد عضي مركا لب مالها آد إيهن وحما إيه عبتان محاد عبيسا إيه شاك wax qabo halgu keenay may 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 waa ma sentii may marti ayaa tahay inaad cabtid waa lagu qasban yahay bashalay may waa ma baana cabitaan soo dhaweyntina baa igu filan gabadhe soo dhaweynti isma fahantay khamri iyo cawaa bashal kale laakiin waa tuu diyo waa kana adreska okay sande adreskan ana ku kasabe meshan dil khil aktoodo way ha ha allora tempo ma waa kana qori ها قبصة ها بستولت أذيك يا أسكو إلى الله وح بربلام أنا مجر واردين برانكو أوكي ما سند واتكو ما سنتي وحول آه أنا كنا أنا كوجا نا كعبسنا هذا وركا كنا ما سندي ما سندي وريا دغيستا جروب سدخي افرت عيدي كورت ما دسا سالو علاقيا مالكا مرحبا بالغ دغيا سوريغا هذيكن وخبا كبقنا عيد الله لي عيد دين كورت ما دا ان سواشنا ايسو شيغا يا يمكن شقوا عن هل شقيستو هنا ليس اوغادو ما يفهمها صعبه اي اوكي يا يا مدن وكسر واجين وحوا بقى نقع كاهو بين أمامكم سنتين أوكي صح. نمري علمي يا ورطة دي أدين وحل بضارك الشايو waxaan qodash gabadha wanaagsan beedo aan jecelahay inaan wanaagsan dhaleeyo laakiin shock beer qad markii ninkeedina la dilay wadna demeel ahayn be walaal soo raashan adinka yahaydan horta xaqay ka timaadeen in maxaasho donation walaal inaan tasina wanaagsan beedo wanaagsan wanaagsan walaal caashina ma ahayn waxa qof qalbi wanaagsan adigu yahay in odagayda ah gabadheedan waatan ya wad no shabad man no waska caadi waska caadi abaleedi telefoon ka idib mareeka galgan xiliga wala hurdaa mareekanka bal aan iska dhufte arwayga qaban ee markayga qabacho telefoonka ugu shucan dantaay waxba maaha ana way soo wacay adeer ya ah way kulan shay lahad lahad
معاينك عشاء ها هلا أبو سيدات هاي وفي عنا أبو مناكشنت هاي حال دادا كون قبل يريد كلش يكتال الدنيا هاي مقرشة هاي كلش يكتال ها ما جوكت أبو حي أدى فرانسيسكا فرانسيسكا قوتي ها هاي وو نحنك حماي وكو حماي وحويان نكيذي وايمي إيا إنان تيذي وايمي وو هير مناكشن بيلا دا هير مناكشن ودو و تطبي أبو نب ملاد وي مقانتها وشيقنا مقانتها واي أبو واي واي حما فرانسيسكا تكتم غرشا فرانسيسكا اسكتكا او ان واحن شمين ايا ان عيوان بان انسين ايا ايو اذقو رير كاشا اذن لدون دوني دونام غرشا مركا دون دون قبدا دو حين جدي هيا محسين اذقو محسنتا اي نكي اي من ايوم بيرون جدو هبين ايو معلوم بحل قلبك ميشاقنا جدو قرون اكشن نادر او كشعل او كشعل مركا دونو ايو مكان دخصو كعو هيا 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 سرو كعبود Macam kurikan way, asuk anak sofir nai, anak gudah kalah asuk. Ah, afir, ah, Devi macam tak? Mana kan wah Devi? Ya way Devi aja arwina. Mana kan ebah yata adi? Seamal akhir malang asal terhili adi. Warna kata kuria bah Devi lam kui dini bah anak anak saudara nasa. Orsahan bor maksud kau? Kuria, kuria way Devi sama macam tak entah gurte. أنا أعمل لك أنت أعمل لك أنا أعمل لك أنا أعمل لك أنا أعمل لك أنا أعمل لك ديفي أعمل لك مرة أعمل لك لكن أعمل طول أنا أعمل لك أي أعمل مرة أنا أعمل طول أنا فيري يا ناوي فير غدار ربنا نو يا غدار نينا نو جرا يا اخي غبران دو دونو نها غوري ما هينو غوري ما هينو قفنا كسايا غدار كو جرا رادي هذه فيري بو وركرا ما هينو وانا نغ ماشا وان لو صوت المامي سي وحكايين يا اخي وانا اورد نغت غوري وحكو شغا نغت غدار ايه مدن يا مروك تسكرا فيان كو دي لها غبدان ولا هلا هانتي وا دونتا مدن مارك غبدان وا هلينا هانتي ودونتي ابل هلو غبدان سي لو بري انا كانا يان كو داي نغ سوسا صباح صباح يا مين الله وش شايفنا كنا صباح درس كواي عملنا صباح صباح عافي عافي غورنا كنا هذا وارواي صباح قرقر كواي يا علبة يا سك أبو أنا جالس وفيرنا يا نقيل على أبو كي بنت بناوى يا أخي سامح وفيرنا تاني ما حنا قرب تاني ورنا قلنا حنكون أربعة سانة كده مو ده قبرت ولا هلي ولا هلي أنا كنويها يا بريان لوغينا مدن حاسكي مال هل ها مال هل بريان لوغينا از ديارا دبي بري ديارا هاو هي هذا وفرح سنتي هاي هذا ما قلتك بانا شك كلها بحوا سلام باي بس والله محيتين وارم ابو تمسع بيني مو ادغنا واغ ما هذا سيحن ما اسك سيحتي دابو ما حان سيحدا انيغا وان فرحسنه ناكتي انت انا صنايه مقلد ميلها انا كنا نولد ايدا ارميد ايان كفكريا اني سيحتي اني فكريسي مركي انا رستاغو ما حي دريميس انيغو سمحان دريميا قلبي اني دي وحياو بدا ايا مانتو كسوكر دهي اد بانو فرحسنه انيغا هردي اي متا علي فير اديغا اورد اسك سخبر سوخ واغان كاينا الصبح مركو بريسو
حمدان من كان يكجرتا ها صص على مدن شو عشان يجي استوتوسي ابي نكتي ابي نك هذا ما ده هذا وين نكت نك هذا ردينو يا واتنا نكت نك هو ما ده صار صص على صراحه راع مدن هي هي صعدة صراعة صباحة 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 في اللي ننكيدا إمادي صباحة صباح في اللي ننكيدا إمادي أو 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 صعدة صباحة وريق مصعد هناك سيدة ربعانية أنت فديستة أنا قاعدني صوع حيواني صلا وأنا وحياة سجية. هواية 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 وسجينا ودونا. صباح منا صباح وتجدأ كدودي. هرت صباح هرت صباح ما أدري إيش شكل صباح أنا كوشي ذا. صعيب. وتكبح. جعل كي حاس كي قالك او قبلين قالك قبلن وا قبلين قالن ها وا قبلين قبلين او يا معان நெஞ்சமெல்லாம் வண்ணம் பல வண்ணம் மாறுதே கண்களெல்லாம் இன்பம் கூடி கண்ணீராகுதே நானுனை காணும் வரையில் தாவத நிலையே தேசங்கள் திரிந்தேன் தனியே தனியே ஆயிரம் கோடி நான் தினம் இறந்தேன் நான் என்னை உயிர்த்தேன் பிரிவில் பிரிவில் மாளிகை சுகேசி ஹா அதிக ஐயா குசுகாய் இந்த அங்காயோ மாய நதி இன்று மார்பில் வழியுதே தூய நரையிலும் காதல் மலருதே மாய நதி இன்று aya need nugu hay inta kala tan maskax laan ayaan ba ahaabo wax maskaxa macnaheedu ma hayn neer valiye meengalai pol en muravai naan ilandhe neerundum neerundum ஒரு துறவை நான் வலி தீர்க்கும் வரியா வாஞ்சை தரவா மாய
காதல் மலருதே யானை பலமெங்கே சேரும் உறவிலே போன வழியிலே வாழ்க்கை திரும்புதே அவரே அக்கபடி இருக்கு சுவை சலம் வாங்க கூட அழகச்சா அழகடமையோ هيا وصعون لها يا وحيرا هيا هذي ما نقصوا يا مزديارنا مكو حيرا يا باشا وحيرا ويسي ها يا كان كان اوكي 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 خليل يا قبح هيا أديا يا سيدان كو قالنا أديا صار ابو صار انا صار عمر والدي الاسبتال كسيالا اسكول كان لو سو داواي عاد الاسبتال كسيف انا فرق منو يلا اه نكد من بدعاي هلو ها ولال انت جوقت هذيك ما حدا عيشك انتوني عيدك سكولك اي صورين ما انفعك انت ارتضوا دون ويبابين وين هدي ماذا وانا ماتي ولال كيف حاكو دار عادي انت اسعتا هايو تشيكل ها توني ديبات ايو قيستي ديبات سدي دبتنا بدون ايو بابي صادق صادق يمو هلو شيبا في انا اه في انت فالحظن كوها يا فيري يا الا صعد
وانا الاسدجي وحول بيها قاقايا جيفا جيفا محاقولا أحبو كالي شيفا زوارك شيفا شيفا محاقولا أو شيفا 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 وليا شيفا يدقسو أيقو حول بانكسينا لعقل بانكسينا نوكال لك إيا أكتي إذا دحانا سوا واحد دونتو الدنيا دو والاقسينيا والاقود دادنيا لعقل تلقسانيو ذهب بعد كحنا شعر كذا لقها ميل والبو وديا بدون تا يا كوال نبور ما يورجنا وايد يمكن صبيرة بس وايد أرد كعمك توني بكسري توني واتصوبنا وحول بس أرد أوت مدن على كسر شجع يا الكع هذا الكع يا يا وينو وينو ها توني يا أنا وطقايسك وي توني وقت سلامي اوه جيفا يا يا وريني قبطة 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 أل وارمي مي قبطة ايب حسن وار نغطة قد انسان نحن قبطة قبطة يا وي هلو هلو ولا الامر ها توني عيني كيس ايسا برسنوي هده وتاكو سواعة واكرورو يا دشان شيبا شيبا صارر بقو يا هوي فقط سنة يا أوما أوما هوي أوما كالريتك وريا اتما دلو ديك سوري ما ما انا اتميا انا ما حلقو علي وريا انا وينو مايا يا واي برك اجا وريا دغسان كوي رام برسات نين بلايا ابوها نين خطر وها والدلي شقد يعلم تقنا كبدي مركا كبدي غن وني كما غاد كرحسنيه او تلنيه اسغو كتليه كور بوسكا يلها متقن لكن اديغا اسكلها
aabaha ama markii hor lahaa aabaha uu dilay dadna imka adiga iska leh waa inad ka aarsato oo iska celiiso oo maskaxdaada ka shaqeyso adiga kala ka soo joogso hooyada waad aragtaa waxa ma haysto halkan waxa ma haystaan adigu waxa ma haysto haybalka hor jeegada nin kala ku raaxaysanaya miyaad qaadanaysaa ha qaadanin qof caadi ah noqo wariya la soo dagaala ninka sad xabad ugu wado goob kaga soo sii dadna waxaan ku dhig hal yaabo shaqadaadina soo cisho booskaagii korda inaada waa ku sideedi qof caqli la noqo haddii kale waxaad noqonaysaa caaq ma taqaanaa qof aan fikrinba oo gebigiisa baan la garanayn waxaan oo ciidan waa waqtigii adigaad soo gebagabayn lahayd sheekadan oo aad naqan lahayd booskii aabbahagaad buuxin lahayd waxaan ku leenahay samay mudane burcadoo dhan xafladday dhiganooyin xafladooda inaan ugu tagna waay aan ka qayb galno oo inaka markii xafladdaas aan tagna kadib aan ka faa'iidaysano oo meesha ii koo dhanba aan ku dhammayno oo hal qof aan kaga maya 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 mar kale aan raadsanaynaa maanta maaha mar kale ayaan fursad u raadinaynaa sida mar kale fursad loogu helaa see waay dadkaas jiifanay dilin amiray dilin haddana anukaa ku xignaa intayna soo gaari mudan dadkaas inaan ka hor tagna waay hadda jaanis aan ku haysanaa okay gabadheed aabo adiga hooyadaa la joog anagana xafladdaas ayaan aadaynaa kabali waa soo socdaa diyaar garoo burcadda intaysan nagu badanin waa inaan ka hor tagnaa oo aan howlgal samaynaa isdiyaariya soo dhow mudane dhammaan dadweynaha xafladda ka soo qayb galay qofkan aad u jeedid waa wawahayga annagoo dhan hal famil ayaynu ka soo wada jeednaa dhalashadan waa tii boqolaad isaga loo dhigaayo waa boqol jirsada awoweyga marka waxaan idin leeyahay ku soo dhaweeya awoweyga dhalashadiisa weliba isagoo caafimaad qaba ayuu dhalashadan dhiganayaa boqol sano ayuu hadda jirsaday nin walba galaaskiis qamriga ah ku dhigo xafladda si fiicana loogu dhaqlayo soo dhawaada waan ku hambalyeynaya fariisa fariisa isu dhibin aan ku baro xaaskayga waatan gabadhanna waa gabadheeda idib idib hadiidan ugu talagalay awowe hadiidan qurxu badan ayaan kugu talagalay maya waa la isku leeyahay awowe kaama fogay martida kale ayaan soo salaamaya waaw qurux waan ku dhahay hal sawir isii facebookaa soo dhigo ababay akhyaar dhahaye waa weynka iyo waramehe haye muddo ma aanan idin arkin iga fajeeba doqonka haye magaalada maalmahan idinka ayay idin shidan tahay soomaha hadda waa is aragnay waxaan jeclahay laakiin waqti walba inaan sidan isku aragno haye waa kulmayna soomaha familkaygan la jooga aniga dhag ayaanahay sida hore weli waa ka sii bixinaya gabadhan ninkaan ma xasuustaa si fiican u fiiriba sidii ilaawaysa ma ilaawi kartaa waa runtaa kumaba iloobi kara aniga aniga xaaskiisa ayaan ahay gabadhanna waa gabadhayda ninkaana waa ninkayga haddaba si fiican noo fiiri ninkayga inaga kaxay meeshaan okay waa baxaynaa
هاي باي باي بوك هذه وحيرا عيني الله الله هل ما لنو كليات أذيك يفهم الكاغا والنصان كرتان ويلب هرد في عن أيد هرد ديسان برس انت كدام بيسا جوهينا أيان قلقل قلنا محلو قد هاي اسكر راحيستا اسكر راحيستا أنا وان راحيسان يا عاو هرد راحلنا وان سيحنا يا لكيسا يهدينك عاو السي هرد راحلنا وغو سيحنا يسان لغم يا لنا سيحتان الو توني كبلي ماشي انا الصويرري بدي عنيني دنو على قوي نقص ما نوريبل يا ساودنتين اسديبا يا واي قام اقرا له تاغو اتاكني واتاك خوف يا دغدغاغين توني مين مخلصا مالو البكناسي كان يا البوليس كوابر بري واو نورت ملك كبلي يا انا كدم بيعلك أبو توني قولي قاقا حتى هو أوكو داي توني سؤال جيدة بصاري حوق الأي سوقة ها هنت ليسنا هوس من يوبي عسان ويبهاتي ما إبر سيدان الكمبيوتر كان فيريه استجد هذه كبيرة نعس حمبار كبيرة وين كان خبطة تجيه يا أخي هدي إنك دايا كلن نبي ما يجي استجد أتوب يا استجد لقان حمبار تروح سوق شيء مقعد نادق واحد بايسن أنا جا هلكن كتلينا برتن أنا جا أتلينا واد بابا يسوان كوري وانسك كعلينا قاشا كويس واحد كوري ساسا دو دي مريسي بتش أنا تتجي ولا في أي شيء عرس رقم زور حواشي خش أورتي إذا قالوا بانكوري عر برتن سويستك عر يسوم يستايكر يسوي فلو حمبار يا تي خوتو واتوب يا بوخ جوجي بوخ جوجي يا تي ودنا يستاهل واتوب يا وروايس يا تي يا تي يا تي اضيع هو عاد راسه يقدرته ام كيفت لي انا وريو ابن
تاي انا قلت لا وانا لكن عدو قوي وكليه ان قرصدا سيد عدي قوي او ما في عنده اشي انتي توني ور محل جدي وحبه الولين ور نكسر نكسر مجلس صديقين توني كل ور هلن ور سدي كو دعدي اشي انتي هلن او فقري او هنديا ان هل مالن غدور انتي دنا كو بابي نكسر وينو دنتا وينو دنتا نكسر توني ور ياديك بمخلصا نكسر ون وينات قعدت قصو دكتور واللي بتوني ورتي ساركنتان هي تصل مع سويسا وي وي صادق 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 دنكك صوب بعدك اسكل نكسر كلها ودي عبدي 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 توني دغيسه كبلي غبديس ايان غانت كو هيا اسغن سي فودود ايان كو قبانين كرنا وان ديلينا مركز وحباك عبسنادي كبلي انغا ديلينو وركن ايا ينفعي وريلا في الفيديو كبلي غبديس ايان غانت كو هينا اسغن وان ديلينا منغا بحسنايو وكادي مشان انا كما الى فينا لي بات اي كجرت وحن كون سنينا مشان سدو غدخ سي ابدنا ساكتنا نين كاس نوا حقك ها برافو توني الى داو غو دواتنا ولغو كاني توني كبلي وا اسغا يا كو ايمانا هدا مدن توني حفله داي دغنايان اسغا يو فير مركه وحن كو قصبناي ماشي ان انتقنو حفله دسنا كا قيب غلنو وحفلة سنة تقول هذا برعدة ذات كاسي أبيك أي دي لأن سيفة ظنكم بردها فايو وإن أن كوكسي أيها قولن أي سن مرنئك بحسن المدنة kabali sodowo sodowo adiga yan ku sugay ninkana du jeedid pastor kan adiga yan kugu soo diray si adiga warbixintaada way soo gudbi maanta oo kale waan sugayaan ad hortayda ku imaado kadibna si fudud aan kaaga arsado maanta gacantayda ayad ku jirtaa yes tony waan ogahay anigu xil fiican inaan imid waaba loo baahnaa xilligan oo kale inaan shirkan ka soo qayb galo waad quruux badan tahay maanta qaab fadhiga iyo isteelka baan ka helay jaakadaad ka hadlaysaa waan ogahay waa iska hadli kartaa jaakadana arkaysid qof walba ayaa iibsan karo oo gadan karo oo xiran karo oo maskiin taajir intaba laakiinse dadkoo dhan hadday wada xirtaan kuma wada nuuraayaan sida adigoo kale kuma nuuraysid jaakada laguma talagelin no way waa warkaaga ma xuma لكن ما لصعت هذه هنا تاي هندي فقيره وانا وحبها هيسن ودن كان واحد وتمت ان تكون تاجرته تاسنا ما اهن مد كو صورت غليسا اديق واحد تاي اي ايا تاي ويلي باي جايغا واو
وريتوني مد أنكو شجع أنا كهندي عدنا إن دتك إن أنت أبو بدن هدي فخري هن مقالدان أي مدن وحين جعلين إنا شقستان هرمر إيجارا لكن سنوعين أوكلا أيه وحو جيدا يا هرمر كاسين إيجارا وحين جعلين إن مدح أي جوز تاجن دتك هندي دا لكن سهدي أي كل بيسو أنا كوان سمينا وانو كم هذا عذيجنا جاكتنا وحرنا كمان وحرنا إنا وحن دونا أيان سمينا مقالدنا waa ka amar taaglaynayna laakiin sadex kulli wees adiga ka tagay magaaladan anaga inaan ka tagno laga ma yaabo wan joogeyna jaakeedna waa xiranayna kabana waa xiranayna waxa doonti samay awad kale ayaan saareyna haye maxaad la amusantay كبالي وديك قول لي ستي وكبر ياسك كي عفي بس وانك ملزي وانا ما سكتي يا وحنونا نديك يا كودا في هديك تبديك يا كتاع غيري كبالي أديك بكر كمشانا أديك سلطان كمشانا نبلي كبالي We'll be right back.
حنبلي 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 فرحات فرحات انا السنه ما انت ادي يا دوين فرحات حنبلي حنبلي هيا هيا هلا باشا هلا هلا باشا هلا هلا باشا هلا باشا قبل يدو علي دي معان كان كي لو مبتنع علي ماشي يفرح سيك هذا ما حدا فرح ضدك هذا مسوك بكرة مبركي سلامة مشي مهيب وطاي هيا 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 قبل ما ركتا مركا ما ويناتي نين اي اوبانتا ان لو قوري اه وانك فكرة يعني قبل دي ذا اه وارن في عن ان لقى فكرة مستقبل كذا مع سنة اه أني كم حاي امتحان لقي خلا امتحان هذي قال وأوجا إنهم كده عيو مركب ما دام أرب أوجا إنهم كده عيو إن بسديه ما بقى هنبو أري مهينا محان كقابن كرا أني كا واتي كرا نيسان جانجستر أيانا مي جانجستر حن أوتت كلايا أو مساكين تنا ما فيلم كله حلو قطرشة لكن سه استوديو فام بلوش مقدشة